ٽائر کڻو پنهنجا هن مون هلون ٿا هن ڀڙوي وٽ. ڌڪو تنهنجي لاء پنهنجا به ڇڏيا. اهو ٽڪ ٽاڪ اسٽار آهن لن موار ٽيلنٽيڊ آهن وري انهن کي چوتيا ٽيلنٽيڊ چوندئي. پنهنجا به ڇڏيا پيارا به. اها ٽيلنٽ اٿئي انهي ڇوڪري ۾. ٻڏي به نه ٿا مارو بيغيرت پئي عام ٿي وئي آهي باقي اهو ٽيلنٽ ته ناهي. کي ڀائين مون ڏي تون هلي آ توکي يڪو ٿي سڏائين تنهنجي ديدار لئي. هل هن لعنت کي اسان ڪجهه ڪونه ٿا چئون پر غيرت هن نوجوان ڇوڪرين جي والدين کي به نٿي اچي. معنيٰ اسان پنهنجي ڇوڪري ڪجهه لائيڪس ۽ فالوورن جي ڪري هن ڀڙوي وٽ ڇڏي ٿا اچون. پنهنجي زال سان ايتري محبت ڪيو جو دشمن جي زال به چوي ڪاش اهو منهنجو مڙس هجي ها. مان انهن جي والدين کي لعنت ڪندس جيڪو معنيٰ توهان کي غيرت ڪونه ٿي اچي پئسي جي ڪري مشهوري جي ڪري توهان معنيٰ اهڙن ڀڙون وٽ پنهنجون نوجوان نياڻيون ڇڏي ٿا اچو. پڙهڻ لکڻ جي عمر ۾ توهان ٽڪ ٽاڪ ٺهرائيندؤ، نچائيندؤ، غير مردن سان نچائيندؤ پوء وري جڏهن ڀڄيون ٿيون وڃن ۽ ڪو غلط قدم کڻي ٿو ته پوء وري دانهون ڪندؤ ته اسان سان ظلم ٿي ويو. مون ڏي ڪال نه ڪي مس ڪال ڪجان منهنجو نمبر ڊليٽ ڪري ڇڏجان. توهان جهڙا والدين معاشري سماج لاء لعنت آهن جيڪي پنهنجون نوجوان نياڻيون انهن ڀڙون کي ڏئي ٿا اچن ته معنيٰ توهان هنن کي مشهور ڪيو اهڙي مشهوري کان ائين ٻڏي مرو. هي ڀڙو اڳ ۾ به هڪ ڪار ۾ ڇوڪري سان ويڊيو ٺاهيو هو جيڪو چتون ڇوري آ جيڪو اندر ڪار ۾ ويهي ڪري ٻاهر معنيٰ اهو ميسيج پيا ڏين ته معنيٰ توهان هتي معنيٰ توهان معنيٰ ڪار جي اندر به سيڪس ڪري ٿا سگهو. پوء وري جڏهن سڄي سنڌ ۾ ماڻهن هنن کي ٿڪ لعنت ڪيو آواز اٿاريو پوء وري معافي پيا وٺن ته معنيٰ اسان کان اسان کي معاف ڪري ڇڏيو اسان کان غلطي ٿي وئي توهان اها ويڊيو ڏٺي هوندي سڀن. هن ڀڙوي کي سڄي سنڌ ليول تي ٿڪ لعنت ٿي اسان سوچيو يار سڌري ويو هوندو پر نه ڀڙوو آهي نه ڀڙوي کي ڀڙوت ملي ٿي ۽ ڇوريون هن وانديون اهي اچن ٿيون هن ڀڙوي وٽ مشهور ٿيڻ. پتلي ڪمريا موري ترڇي نظريا موري. چتيا بيغيرت ته اهي آهن جيڪي انهن ڀڙون کي سپورٽ ٿا ڪن. ٽڪ ٽاڪ اسٽار آهن. وري هر هنڌ ويندي ته موبائل کڻي اچي سيلفي ادا سيلفي ته ڪڍرا لعنت مارو ڪڍرا. ڇا جا اڙي اهي اسٽار آهن. اهو معاشرو ماحول خراب ٿا ڪن. نوجوان نسل کي خراب ٿا ڪن اهي. هي ڪهڙو سبق ٿا ڏين نوجوان نسل کي ته معنيٰ جي معنيٰ اسان ڀڙوت ٿا ڪيون توهان به معنيٰ ائين ڀڙوت ڪيو. ائين مشهور ٿيو. 100% مان 90% هن قوم جون نوجوان نسل چتون ٿي ويون آهن انهن ڀڙون کي ڏسي ڏسي ڪري. باقي 10% آهن اهي به معنيٰ لڪي لڪي ڪن ٿا. باقي جيڪي غيرت وارا آهن باقي جيڪي غيرت وارا آهن اهي پنهنجي گهر ۾ ويٺا آهن. هي ڀڙو اڳئين وڊيو ۾ چئي پيو نه توهان جون رنون اسان تي عاشق آهن. اهي اهڙيون رنون هونديون آهن. انهن جا والدين هوندا آهن جيڪي معنيٰ انهن ڀڙون سان گڏ ڇڏي ٿا ڏين. وڃي ڪمايو وڃي مشهور ٿيو وڃي يا آيو.